السلام عليكم ورحمة الله وبركاته طلاب الصف الثاني الثانوي. معاكم البروف حسام حسن. في الفيديو ده إن شاء الله هننتج مع بعض كلمات الدرس الأول من منهجنا، واللي هو بعنوان décrire son quartier et sa ville، يعني وصف الحي السكني والمدينة. تابع معايا نضج الكلمات واسمع كويس وكرر مع نفسك في البيت، علشان الكلمات دي هنبتدي نسمعها إن شاء الله في السنتر. هنبدأ بأول حاجة كلمات النون ماسكولين، يعني الكلمات المذكر. un quartier, rond de point, un pont, un cycliste, un vélo, un itinéraire. itinéraire لو الكلمة صعبة معاك، تمام، أو الكلمة صعبة معاكي قسميها سيلاب. سيلاب يعني مقاطع صوتية. itinéraire itinéraire. un feu tricolore. un feu tricolore. un passage piéton. un piéton. un trottoir. un ballon. un autobus. autobus أو ممكن نختصرها نقول بيس اللي هي الباص. un centre commercial أو un centre commercial. لو مش عندك او عندك الدقه في نطق السنتر تجيبها كده، تبقى تقول سنتر عادي. المهم ان انت تقولها سنتر كوميرسيال يعني مركز تجاري. ان سيكليسم. ان بورت كلي. ان بورتابل. ان ابارتمون. ان ابارتمون. ان ليو. ان امبلاسمون. ان سكوتر. ان سيتادان. un thème, un déguisement, un panneau, un feu, un chemin, un parc, un arbre, un vélo, un problème. ننتقل إلى كلمات المؤنث. une route, une piste cyclable. piste cyclable. une rue piétonne. une ville. une place. une destination. destination. une surprise. surprise. une gare. une balle. une circulation. circulation. une conduite. une moto. une course. une mère. une mère. une fête. une invitation. une carte. une adresse. une rue. rue. une voiture. voiture. une bibliothèque. bibliothèque. ننتقل إلى قائمة الفيرب، الأفعال بتاعة الدرس. tourner, monter, descendre, citer, utiliser, traverser, avancer, marcher, rouler, donner sur, se déguiser en. هو فعل أصلا ذو ضميرين، والقاعدة بتاعته اتشرحت في الدرس الأول. se déguiser, expliquer, montrer. وخلي بالك او خلي بالك من ان هنا عندي كلمة montrer معناها يبين او يوضح، وهنا كلمة monter معناها يصعد. هو الاختلاف بس في حرف واحد اللي هو حرف الاغ مع كلمة يبين او يوضح وضع بعد حرف التاء، يبقى هي مونتي يعني يصعد، مونتري معناه يبين او يوضح. indiquer, localiser, accepter, refuser, s'arrêter, organiser, commencer, se terminer, indiquer, arriver, tourner, inviter, passer, se tromper, décrire. décrire.
نروح للجدول الأخير الأدج والأدفيرب préposition et expression، يعني الصفات والظروف والحروف الجر والتعبيرات. déguisé، calme، prudent، permis، interdit، facile، difficile، libre، occupé، moderne، vert، puis، propre، à la fin، chez moi، nécessaire، perdu، confus. بس كلمة مرتبك لو هنسها طبعا اللي بين الأقواس ده علامات التأنيث، الأ هنا هتخلي الأس تنطق زد. confuse معناها مرتبكة، يبقى مذكر confus. مؤنثة هتبقى confuse اللي هي مرتبك ومرتبكة. garé، indispensable، indispensable، une bonne humeur، une bonne humeur. وبكده يا سنة تانية نكون انتهينا من نضج كلمات الدرس الأول. تابعوا معايا إن شاء الله في الفيديو القادم هننطق مع بعض كلمات الدرس التاني. السلام عليكم ورحمة الله وبركاته.